منگلاچرڻ اوم جئي گڻيش جئي منگل ڪرتا جئي دک ناسن وگهن هرون نمو گورجا نمو واڪ پت نمو سرسوتي تو شرڻم اومڪار پرماتم پرورو پرنگ ڪچريک نهين انڊج جيرج سيتج ترڀج جل ٿل وياپڪ ايڪ توئي پرڀو اننت ڪا روپ نه ڪوئي نت نيت جس ويد ڪهي ساڌ سنگت ڪر مڪت پراپت لوڪ سکي پر لوڪ لهي پون آهاري جوڳ ساڌنا جتي ڪهاوي ڌيان ڌري. هر ڪي ڪٿا سمان نه هووي، ساڌ سنگت ڪر نيچ تري. ساڌ سنگت ڪر امر ڀئي هين، ساڌ سنگت ڪر مڪت ڀئي. ساڌ سنگت ڪر شيش ناگ جم، ڦڻ ڦڻ ڌرتي ڌار لئي. پريم سهت نت هري گڻ ڳاوي، مگن هوت نت هري جس ڪرڻم. کلي پراڻ ڪٿا هري هووي، ڪوٽ مڪت تان ڪي شرڻم. جس مندر ۾ ڪٿا هوت هي، ويڪنٺ ڌام سوئي ڪهيئي. آڌ وياڌ اپاڌ جائي گا، جو مانگي سو ڦل لهيئي. تيرٿ ڪوٽ ڪوٽ سر پوڄا، هر ڪي ڪٿا جهان ڪرڻم. داسن داس پرڀ تيرو جس گاوي، وڪتا سروتا تو شرڻم. تيرٿ ڪوٽ ڪوٽ سر پوڄا، هر ڪي ڪٿا جهان ڪرڻم. داسن داس پرڀ تيرو جس گاوي، وڪتا سروتا تو شرڻم. سنگت بولنا ست سري هر واهگرو هر رس نرمل واهگرو. اڌم اڌارن واهگرو. پاپيء تارڻ واهگرو. نرمل واهگرو. سندر واهگرو. سنگت بولنا ست سري هر واهگرو. سري گرو چرن سروج رج، نج من مڪر سڌار. ਬਰਨੋ ਰਗਬਰ ਬਿਮਲ ਜਸ, ਜੋ ਦਾਇਕ ਫਲਚਾ। ਬੁੱਧੀਹੀਨ ਤਨ ਜਾਨ ਕੇ, ਸੁਮਿਰਉ ਪਵਨ ਕੁਮਾਰ। ਬਲ ਬੁੱਧੀ ਵਿਦਿਆ ਦੇਹ ਮੋਹਿ, ਹਰਹੁ ਕਲੇਸ਼ ਵਿਕਾਰ। ਸ਼੍ਰੀ ਹਨੂਮਾਨ ਜੀ ڪرپا ڪندا آهن. جاتي به ڪٿا ٿيندي آهي، ڪٿا کان پهريون هنومان جي اچي براجمان ٿيندا آهن ۽ جڏهن سڄي ڪٿا پوري ٿي ويندي آهي، ڪٿا کان پوءِ هنومان جي اتان ويندا آهن. سبتي اتم هر ڪي ڪٿا، نام سنت درد دک لٿا. سوڪشم روپ ۾ سڀ ديوي ديوتا به اچن ٿا، تيرٿ به ٿا اچن. تيرٿ ڪوٽ ڪوٽ سر پوڄا، هر ڪي ڪٿا جهان ڪرڻم. جاتي هريء جي ڪٿا ٿي ٿئي، سوڪشم روپ ۾ ديوتائون ته ايندا ئي آهن، تيرٿ به اچي ويندا آهن. گرو امرداس صاحب ٽين پاتشاهي ستسنگ ڪندا هيا، سکن اچي ارداس ڪئي، سچي پاتشاهه ستسنگ ڪيو ٿا، ڪٿا ڪيو ٿا، جنهن مهل اٿو ٿا ته هڪ ڪاري گانء ٿي اچي، اتي ستسنگ جي جڳهه تي ليٽي پيٽي ٿي اچي، ليٽجي ڪري جنهن مهل اٿي ٿي ته اڇي ٿي ٿي وڃي کير جهڙي. ستگرن چيو، ڀائي توهان هٿ جوڙي ڪري سڀاڻي انهي گانء ماتا کان پڇجو، تون ڪير آن؟ چي، بابا پوء گانء جواب ڪيئن ڏيندي؟ گانء ماتا ڳالهائيندي ٿوري؟ چي، هٿ جوڙي چئجوس گرو امرداس جو نالو وٺي، ڀئي امرداس چيو آ، ٻڌاء. سيوڪن ٻئي ڏينهن تي ڏٺو ته برابر ستسنگ پورو ٿيو، گانء ماتا آئي ڪاري رنگ جي، ستسنگ ۾ اچي ليٽجي، جنهن مهل جيئن اٿي ته اڇي رنگ جي کير جهڙي ٿي وئي. سيواداري جيڪي آخريء ۾ صاف صفائيء لاء ٻه چار بيهندا، انهن هٿ جوڙي پڇيو، ماتا، گئو ماتا، گرو امرداس صاحب چيو آ، توهان ٻڌايو توهان ڪير آهيو؟ هڪدم گانء ماتا آواز ڏنو ته مان گنگا ماتا آهيان. روپ ڌاري ايندي آهيان هتي. جاتي ڪٿا ٿيندي آهي، ستسنگ ٿيندو آهي، اتي منهنجا به سڀ ڪليش پاپ دور ٿي ويندا آهن، صاف ٿي ويندي آهيان. سڀ ديوي ديوتائون انهي جڳهه تي اچن ٿا جاتي ڪٿا ٿي ٿئي. سڀ تيرٿ اچن ٿا جاتي ڪٿا ٿي ٿئي. سڀ سنت مهاتما جيڪي آهن اهي اچن ٿا. هنومان جي مهاراج سڀني کان پهريون ايندا آهن. ڇا جي لاء؟ ڇو جو سنسار ۾ هڪ ڪٿا ئي اهڙي طاقت اهي، هڪ ڪٿا ئي اهڙي شڪتي آهي جنهن مان نيون جيون ملندو آهي. نه ته روز روز جو اسان جو جيڪو جيون آ، روز روز جي اسان جي جيڪي زندگي آ، انهي مان اسان تنگ ٿي ويندا آهيون، اوبجي ويندا آهيون، پريشان ٿي ويندا آهيون، دکي ٿي ويندا آهيون. انهي ڪري ڪٿا هڪ نيون جيون ڏيندي آ، انسان کي هڪ نيون پن ڏيندي آ، هڪ نئين لهر جاڳندي آ، هڪ نئين امنگ، هڪ نيون اتساهه جاڳندو آ، هڪ نيون پن ايندو آ اسان جي جيون ۾. انهي ڪري ستگرن به لکيو ڪي سڀ تي اتم هر ڪي ڪٿا، نام سنت درد دک لٿا. چئو جئي شري ڪرشن. ست ڀاما ڪون هر ڪهه ديو، پرٿ راجا ڪون نارد ڪهيو. ست ڀاما کي پاڻ شري ڪرشن ڀڳوان، پرٿ راجا کي نارد رشي ٻڌائي رهيا آهن. ڀيو ڪشور جلنڌر راجا، اڪ پور اتم وڌنا ساجا. ڪلهه جي ڪٿا تي ڌيان ڏيو ٿورو. ڪلهه ڪٿا ٻڌو ڀولي ناٿ جي ٽي نيتر مون اگني نڪتي، سمدر ۾ وڌئون، سمدر مون ٻالڪ پيدا ٿيو، جيڪو شڪتيشالي ٻالڪ هيو، انهي جو نالو جلنڌر رکيئون، اهو جوان ٿيو. چئو جئي شري ڪرشن. نگر سڪينو اپنا تبهين، دانو راڄ ڪرت ڀئي سڀهين. پنهنجو نگر بڻايائين ۽ راڪشسن جو راجا ٿي ويو. راجا بيٺ ڪي حڪم ڪماوي، تين لوڪ ڪي ديت بلاوي. راجا ٿي ڪري جيئن انهي راڄ شروع ڪيو. ٽنهي لوڪن جا راڪشس دئيت انهي پاڻ وٽ سڏ ڪرايا. ڀيو جلنڌر ات بلونتا، دئيت ديال ديو ڪا هنتا. اتي بلوان ٿي ويو. راجا کي طاقت اچي وئي، شڪتي اچي وئي. ڪهڙي؟ سنگٺن جي. هڪ انسان جي شرير جي شڪتي هوندي آهي، ٻي شڪتي هوندي آهي سنگٺن جي، جنهن سان ماڻهو گڏ ٿي ويا ته ان کي طاقت اچي وئي. راجا جلندر سان ڪير گڏ ٿيا؟ راڪشس، ٽنهي لوڪن جا. ته هڪ هڪ راڪشس ۾ ته منش کان اپار ڏهوڻي هزار گنا وڌيڪ شڪتي هوندي آهي. ته اهي جو ان سان گڏ ٿيا ته شڪتيشالي راجا ٿيو، پرنتو ديوتائن تي ناراض هوندو هيو، راڪشسن تي خوش هوندو هيو. ديوتائن تي ان کي ڏسي ڪروڌ ايندو هيو. جو ڪو دئت پتال اڪاسا، سنت نام آوي تنهن پاسا. راڪشسن به جڏهن جڏهن نالو ٻڌو جلندر جو، ڪي پاتال ۾ رهندا ها، ڪي ڪاٿي رهندا ها، ڪي ڪاٿي رهندا ها. اهي سڀ اتان جلندر وٽ پهچي ڪري حاضري ڀرڻ لڳا، خوش ٿيڻ لڳا، پنهنجو نالو لکائڻ لڳا، ڀئي اسان به تنهنجا متر آهيون، اسان به توسان گڏ آهيون، اسان به تنهنجا سيوڪ آهيون. ته شڪتي وڌي وئي جلندر جي. جلندر شڪتيشالي راجا ٿي ويو. شڪراچارج تنهن چل آيو، ديک جلنڌر بهو هر کايو. راڪشسن جو هڪ گرو آ. راڪشسن جو به گرو آ. انهي جو نالو شڪراچاريه آهي. هر سماج، هر ڌرم ۾، هر سماج ۾، هر پنٿ ۾، هر مت ۾، هر مذهب ۾ ڪوئي نه ڪوئي گرو ضرور هوندو آهي. گروء کان بنا ڪائي سماج، ڪوئي پنٿ، ڪوئي مذهب، مت نه هلي سگهندو آهي. انهن جو به گرو آهي. راڪشسن جو گرو شڪراچاريه آهي ۽ ديوتائن جو گرو برهسپتي ديوتا آهي. چئو جئي شري ڪرشن. شڪراچاريه جڏهن ٻڌو ڪي منهنجي ڪنهن راڪشس کي ايڏي شڪتي ٿي وئي آهي ڪي ان ٽنهي لوڪن جي راڪشسن کي پاڻ وٽ گهرائي پاڻ سان گڏ رکيو آ ته شڪراچاريه ته انهن جو گرو آ، اهو به اتي هلي آيو خوش ٿي ڪري. مليو ادڌ کئون دئي ٻڌائي، پن پاڇي تي بات چلائي. سمدر راجا سان اچي مليو، ان کي لک لک واڌايون ڏني، ڀي تنهنجو پٽ ايڏو وڏو راجا ٿيو آ، پرنتو هاڻي هڪ مانجي ڳالهه ٻڌ. تمهري ست ڪا ڪارج ڪيجي، ڪاهون نرپ ڪي دهتا ليجي. تنهنجي پتر جي لاء مون کي هڪ سٺو رشتو سمجهه ۾ ٿو اچي. اهو راجا آهي، انهي راجا جي سندر راجڪماري آهي، انهي سان جلندر جي شادي ڪرائجي. ڪال نيم دئت اڪ جانو، ات بلونت سپرگٽ بکانو. اهو ڪير آ؟ ڪال نيم راڪشس آ، انهي جي پتري آ. تان ڪي گرهه اڪ ڪنيا ڀئي، چتر سياني سندر نئي. ڪال نيم راڪشس جي پتري آ، پر ڏاڍي سندر آ. ڏاڍي چتر آ، ڏاڍي سياڻي آ، ڏاڍي پڙهيل لکيل ودوان آ. ڇوڪي اها ائين نه سمجهجانء ڪي راڪشس هوندي، نه. راڪشس ڀلي پاڻ راڪشس هوندا هيا، پرنتو اهي شادي ڪنهن وڏي ڪنهن سندر اپشرا ديويء سان ڪندا هيا. جيئن ڇوڪرو ڪيڏو به پاڻ ڪيئن به هجي، ڪارو به هجي، چوندو آ نه، مون کي ڇوڪري سندر کپي، گوري کپي. ها ڀلي پاڻ اوندهه هجي، ڀلي پاڻ تئي جي پٺ هجي، پر چوندو مون کي چندرما جي سمان ڇوڪري کپي، گوري کپي، سندر کپي، وري پڙهيل لکيل به کپي. سڀ انهي جون جيڪي گڻ هجن، ان ۾ گڻ به هجن سڀ، اهڙي سندر ڇوڪري کپي. تيئن ڀلي راڪشس آ ڪالنيم، پر ان جي پتري جيڪا آهي ڏاڍي سندر آ، اتي سندر آ. چندرما جي سمان ۽ وديا ۾ به پريپورڻ آ. ورندا تان ڪو نام اچاري، تين لوڪ نهه ايسي ناري. هي سمدر راجا، ٽنهي لوڪن ۾ ايڏي سندر ڪوئي اپسرا جهڙي، پريء جهڙي سندر استري نه هوندي. اڪ چت وڌنا بيٺ بنائي، تن سمان نهه سندر ڪائي. هڪ چت وڌاتا ان کي بڻايو آ، انهي ڪري ان جي سمان ڪوئي سندر آهي ئي نه. چلو بيگ اب ادم ڪيجي، ان ڪي يوگ وهائي ڪي ليجي. هل جلدي هل ته اسان ادم ڪيون. ها نه جلدي هل. ماتا پتا جي کي خيال ڪرڻ کپي جڏهن منهنجا ٻار وڏا ٿيا آهن ته مان انهن جو جلدي رشتو ڪيان دير نه ڪيان. سٺو رشتو هجي ته اهو جلدي ڪري ڇڏڻ کپي انهي ۾ به وڌيڪ سوچ ويچار نه ڪجي. چئو جئي شري ڪرشن. ادڌ ڪيو پرٿمي ايون ڪريئي، ان ڪون ديکشا the نستريئي. سمدر راجا چيو ڪي ٻيا سڀ زندگيء ۾ شڀ ڪاريه پوء پهريون هن کي گرو منتر ڏيو، ان کي ديکشا ڏيو ته هن جو ڪلياڻ ٿئي، ڇو ڪي هن جو نالو ٽنهي لوڪن ۾ وڌندو ٿو وڃي. هن جو جس ٽنهي لوڪن ۾ وڌندو ٿو وڃي ته هن کي ڪجهه سٺي ٻڌي به ته هجي، ڪوئي سٺا گڻ به ته هجن ته سٺي ۾ سٺو آ گروء جو نام، ان ڪري هن کي گروء جو نام ملي. هي منهنجا ستگرو هن کي پهريون نام دان ڏيو، پوء اسان هن جي سڳائي ڪرائينداسين. چئو جئي شري ڪرشن. جالنڌر گر ديکشا ليني، ڀيٽ شڪر ڪون ساگر ديني. جلنڌر گرو ديکشا ورتي. گرو ديکشا جي دکشڻا سمدر راجا پنهنجي گرديو شڪر آچاريه کي ڏني. ڦير ادد ڀرگ سنگ سڌايو، ڪال نيم ڪي دواري آيو. خود گرو شڪراچاريه ۽ سمدر راجا ڪال نيم راڪشس جي دربار ۾ آيا، محل ۾ آيا، انهي جي دروازي تي پهتا. ڪال نيم پهجاچنا، ڪري ادد ڀرگ جاء. اتي پهچي ڪري انهن ياچنا ڪيون، ياچنا چئبو آهي ڀيک مانگڻ کي، معني نمرتا سان، سڪ سان، پيار سان چيو ڀئي اسان توکون تنهنجي دل جو ٽڪڙو وٺڻ آيا آهيون، توکون تنهنجي نياڻي وٺڻ آيا آهيون، ڇوڪي نياڻي هر انسان جي عزت هوندي آهي. ڇوڪري جيڪا هوندي آهي، ڌيء جيڪا هوندي آهي، ماتا پتا جي عزت هوندي آهي. ڌيء جيڪا هوندي آهي، ماتا پتا جي جگر جو ٽڪڙو هوندي آهي. ڌيء جيڪا هوندي آهي، ماتا پتا جي شان هوندي آهي. هاڻي اها نياڻي اگر ڪوئي ڏئي ٿو ته ان کان پوء ٻيو ڇا ڏئي؟ ان ته سڀ ڪجهه ڏنو. انهي کان پوء به اگر ڪائي مانگ ٿو رکي جنهن پنهنجي عزت ئي ڏئي ڇڏي. انهي کان پوء به اگر ڪوئي مانگ ٿو رکي ڪائي ته اهو انسان مورک آ. جنهن پنهنجي عزت ڏني، پنهنجي نياڻي ڏني، پنهنجو سڀ ڪجهه ڏئي ڇڏيو، پنهنجي دل جو ٽڪڙو ڏئي ڇڏيو ڪڍي ڪري، انهي کان پوء ڌن جي مانگ ته اهي ته مورک انسان آهن. انهن ياچنا ڪئي، وينتي ڪئي. ڪنهن کان به اگر نياڻي وٺندا هيا اڳي ته انهي کي ڏاڍو سڪ سان منائيندا هيا، وينتي ڪندا ها. انهي کان دهيج نه گهرندا ها، انهي سان ڪوئي لالچ جي ڳالهيون نه ڪندا ها. گرديو شڪراچاريه خود ۽ سمدر راجا اچي ڪري هٿ جوڙي وينتي ڪئي ڪي اسان توهان سان رشتو ڪرڻ ٿا چاهيون. چئو جئي شري ڪرشن. ڀرڳ ڪهي ساگر پوتر ڪئون، ديجئ ستا وهائي. خود گروديو شڪراچار چيو ڪي هي راجا ڪالنيم مان گرو توکي اها نيڪ صلاح ٿو ڏيان ڪي هن راجا جي پتر سان پنهنجي نياڻيء جي شادي ڪندين ته تنهنجو جس به ٽنهي لوڪن ۾ ٿيندو ۽ تنهنجي نياڻي ان سان گڏ ڏاڍو خوش رهندي ۽ مها راڻي ٿيندي، ٽنهي لوڪن جي راڻي ٿيندي، راڄ ماڻيندي. ڪال نيم ڪي يا من ڀائي، جالنڌر سيون ستا وهائي. ڪال نيم کي گروء جي ڳالهه ڏاڍي سٺي لڳي. هڪدم گروء جو چوڻ ٻڌي ڪري هٿ جوڙي پنهنجي نياڻيء جي شادي جلندر سان ڪري ڇڏي. ائين ٿوري چئي ڀئي چٺو ڏيو، ڀلا ڪنڊلي ڏيو، ڀلا ڏسان منگلي ته ناهي، جهنگلي ته ناهي، ڪال سرپ يوگ ته ناهي. هو هو، دنيا ڀر جي ڪوئي ڳالهه نه. گروء چيو نه بس اکيون ٻوٽي. چيائين سر لائي ڏي ته لائي ڏي، ڇا جو ڪو جنم ڪنڊلي، ڇا جي منگلي جهنگلي، ڇا جي ڪال سرپ. گروء جي آگيا، مان حاضر تيار آهيان، نياڻي کڻو. نياڻي به توهان جي آ، مان خود توهان جو داس آهيان، سيوڪ آهيان. ستگروء جي وچن کان مٿي ٻي ڪائي ڳالهه ئي ڪونهي. توهان چيو ها، حاضر. دير ئي نه، اوڏي مهل ئي، هاڻي ئي، ترنت، هاڻي ئي شادي ڪيو، وٺي وڃو. پوء پارٽي ٻارٽي اوڏي وڃي ڪجو. مان نياڻي ڏيان ٿو، ٻيو ته راجا ئي ته هيرا موتي ڏيندو، ڌن پدارٿ ڏيندو، دهيج ڏيندو. باقي سڀ اوڏي وڃي ڪجو، جيڪو توهان کي ڪرڻو آهي. توهان جي آگيا منهنجي اکين تي. چئو جئي شري ڪرشن. ورندالي راجا گرھ آيو، سڪل دئت مل انند بڙھايو. ورندا سان اوڏي مھل ئي شادي ڪري راجا جلندر ان راڻيء کي گھر وٺي آيو. گرو شڪراچاريه به خوش ٿي ڪري آيا. سمدر راجا به آيو. گھر اچڻ سان ئي انھن پنھنجي اتسو شروع ڪيو. ناچي تال مردنگ بجاوي، ديک جلنڌر بهو هر کاوي. راجا جلنڌر کي ڏسي اتي جيڪي ان جا متر هيا، دوست هيا، نچڻ لڳا، تال مردنگ وڄائڻ لڳا، خوشيون منائڻ لڳا. ان جي پرجا به سڀ خوشيون منائڻ لڳي. سڄو جالنڌر شهر خوشيء ۾ جهومڻ لڳو. پن تي راهه ڪريت تنهن آيو، سيس بنا ڌڙ آن دکايو. انهيء خوشيء ۾ ٽنهي لوڪن جا راکس آيا. انهن سڀني کي نيوتو مليو، انهن سڀني کي آمنترڻ مليو، نمنترڻ مليو ۽ اتي انيڪ پرڪارن جا جشن منائڻ لڳا. انهيء خوشيء جي اوسر تي، انهيء اتسو جي اوسر تي هڪ راکس آيو. راهو ۽ ڪيتو سر الڳ ڌڙ الڳ. چئو جئي شري ڪرشن. راجي ڪي جب سنمک ٿيو، ديک جلنڌر وسمئه ڀيو. پهريون ته سر آيو راجا جي سنمک اچي ڪري آواز ۾ پرڻام ڪيائين ڪي مان راهو توهان کي پرڻام ٿو ڪيان، توهان ٽنهي لوڪن جا راجا آهيو، راکيسن جا راجا آهيو، مان توهان کي لک لک واڌايون ٿو ڏيان. جلندر ڏسي حيران ٿي ويو ڪي خالي سر؟ اهو ٿورو اڳتي وڌيو ته پويون وري ڌڙ آيو. اهو هٿ جوڙي انهي مان به آواز اچڻ لڳي بنا سر جي. ان شرير مان آواز اچڻ لڳي، مان ڪيتو، ڪيتو معني ڌڙ، مان به توهان کي لک لک واڌايون ٿو ڏيان. چئو جئي شري ڪرشن. شڪراچارج کئون نڪٽ، تنهن جلنڌر ونئه سنايو. اهو اچرج ڏسي ڪري جلنڌر پنهنجي گروديو شڪراچاريه کي ويجهو سڏ ڪيو. ان کي وينتي ڪرڻ لڳو. راجي ڀرڳسيون پوڇيو، سوامي ڪهو ست ڀائي. هي سوامي، هي گريور، مون کي ٻڌايو ته سهي. سيس بنا ڌڙ اسي ڪا، ڪهان ڀيو منراء. بنا سر جي ڌڙ ۽ بنا ڌڙ جي سر، وري هلن به ٿا، ڳالهائن به ٿا، اهو ڪهڙو اچرج آ؟ ڪهي شڪر راجا جي توهه سناوهون. شڪرياچاريه چوڻ لڳو، گرديو، ڪي هي راجا جلندر، انهن جي ڪٿا مان توکي ٻڌايان ٿو. پورب ڪٿا جو ان ڪي سڀ ڪهه جاوهون. انهن جي به پورب ڪٿا آهي، انهن جي به ڏاڍي وڏي ڪٿا آهي. ديو دئت مل سڀن مديو دڌ ڪون جو اڪ دن. هري ڪرشن راڌي ڪرشن جئي شري ڪرشن. ديوتائن ۽ راڪشسن ملي ڪري هڪ بار سمدر جو منٿن ڪيو. رتن چار دس ڪاڍي اتم سڀن تن. 14 رتن انهي مون نڪتا سمدر مون، چئو جئي شري ڪرشن. اندر راء ني يون ڪيا سڪل رتن ڪر لين. راجا اندر جيڪو آ ديوتائن جو راجا، انهي ڇا ڪيو جو سڀ سٺيون سٺيون شيون، سٺا سٺا رتن، سٺا پدارٿ، اهي پاڻ کڻي وتا ديوتائن کي ڏنا. ڀلي ديي سڀ سرون ڪون، بري اسرن ڪون دين. ۽ جيڪي خراب شيون نڪتيون، بريون شيون نڪتيون، اهي راڪشسن کي ڏنائين. اندر راء پن ايسي ڪينو، امرت گهٽ اپني ڪر لينو. ٻڌائڻ وارو ڪيئن به ٻڌائي، ٻڌڻ واري جو ڪم آ ڪي اهو پنهنجي دماغ سان سمجهداريء سان ٻڌي. نياپو ڏيڻ وارو ڪيئن به نياپو ڏئي ٿو سگهي. جيڪو ٻڌي ٿو انهن جو به ڌرم آ ڪي اهو پنهنجي دل سان سوچي، دماغ سان سوچي، انهي کان پوء به پنهنجي وڏن کان صلاح پڇي، پوء فيصلو ڪري. نياپو ڏيڻ واري يا ڪجهه ڪهاڻي ٻڌائڻ واري ڪجهه به ٻڌائي ڇڏيو، اسان انهي تي ترنت وشواس نه ڪيو. هي چويس ٿو ديوتائن سڀ کسي وٺتا پر ائين ڳالهه نه هئي ڪي ديوتائن رتن کسيا. ديوتائن ۽ دئيتن ملي ڪري سمدر منٿن ڪيو. هڪ شيء نڪري پئي ديوتائون پيا کڻن هڪ شيء نڪري پئي ته راکس پيا کڻن. هڪ هڪ واري واري سان کڻن پيا ۽ جنهن مهل اوڏي مهل جيڪا شيء نڪري پئي اها انهن کي ڏاڍي وڻي به پئي، خوش ٿي ڪري پيا کڻن. پرنتو هاڻي ٻڌائڻ وارو ڪهڙي طريقي سان ٿو ٻڌائي ته اسان فيصلو ڪري ڇڏيندا آهيون هڪدم. ڪنهن مهل به توهان جي سامهون ڪوئي ڪنهن جي به ڪائي به ڳالهه چئي ان تي هڪدم وشواس نه ڪندا ڪيو، پهريون ئي پهريون پنهنجي انتر آتما کان پڇندا ڪيو ڪي هي جيڪو چئي ٿو اها ڳالهه صحيح هوندي ڪي نه هوندي ته اگر توهان جي آتما شڪتيشالي آهي، توهان جي آتما ۾ ڪوئي گروء جي ڪرپا آهي يا ستسنگ ٻڌو اٿو يا ڪوئي توهان نت نيم ڪندا آهيو اگر ته توهان کي پنهنجي آتما گواهي ڏيندي، پنهنجي آتما ٻڌائيندي ڳالهه ڪي اها ڳالهه صحيح آهي ڪي غلط آهي. ٿوري دير ۾ ئي توهان کي خبر پئجي ويندي. اگر نه ته پنهنجي وڏن کان پڇي پوء فيصلو ڪجو. جنهن کي به توهان پنهنجو وڏو مڃيندا هجو، ماتا، پتا، ستگرو اهي ٽي وڏا هوندا آهن زندگيء ۾. انهي کان علاوه اهو وڏو هوندو آهي جيڪو اسان جي هر دک ۾ اسان سان گڏ هجي. اهو اسان جي لاء ساٿي آهي. جيڪو توهان جي هر دک ۾ توهان سان گڏ بيٺو هجي، اهو سمجهجو اسان جو سچو دوست آهي. جيڪي سک ۾ ته هزارين ماڻهو بيهندا آهن. اڄ توهان ڪوئي خوشي منايو، اتسو منايو، وڏي ڪوئي فنڪشن ڪيو، پارٽي ڏيو، توهان جا جيڪي دوست هوندا اهي ته ايندا، فرينڊس آف فرينڊ به اچي ويندو، انهن جا به دوست اچي ويندا. ۽ جنهن مهل دک ٿو اچي، اهو ئي انسان ويجهو ايندو جيڪو اسان جو سچو هتيشي هوندو، ساٿي هوندو. دک ۾ اهو هڪ ئي ٻه ڄڻا هوندا آهن، وڌيڪ نه هوندا آهن. گرو تيغ بهادر صاحب پنهنجي ٻاڻي ۾ فرمايو آ، سک ۾ بهو سنگي ڀئي. سک ۾ بهو سنگي ڀئي. دک ۾ سنگ نه ڪوئي. دک ۾ سنگ نه ڪوئي. ته دک ۾ سنگي جيڪو اگر بيٺو آ ته اهو اسان جي لاء هريء جو روپ آ، ستگرو جو روپ آ، ماتا پتا جو روپ آ، انهي کان پڇجو. انهي کان صلاح وٺجو زندگيء ۾ ته انهي جي صلاح توهان کي غلط نه ملندي ڇو ڪي اهو صلاح ڏيندو ته سچي صلاح ڏيندو. اگر ڪنهن مهل ڪوئي توهان کي ڪائي به ڳالهه چوي، ڪنهن مهل ڪوئي توهان سان ڪنهن جي برائي ڪري، ڪنهن مهل ڪوئي توهان کي ڪوئي نياپو ڏيڻ وارو غلط نياپو ڏي ته هڪدم فيصلو نه ڪجو انهي تي ٿوري دير سوچجو. ٿوري دير سوچجو ڪي هي ماڻهو جيڪو چوي ٿو ڪوئي پنهنجي سوارٿ لاء ته نٿو چئي. هي ماڻهو جيڪو چئي ٿو انهي جي انهي سان دشمني ته ناهي جنهن جي برائي ٿو ڪري. خاص ڪري توهان ستسنگي. پنهنجي انتر آتما کان پڇجو، پوء جيڪا گواهي آتما ڏي، ان کي سويڪار ڪجو. چئو جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. سڪل پلايو ديون تاهين، اسرن کون ڪڇ دينو ناهين. شڪر آچاريه غلط ٿو ٻڌائي پنهنجي ششيه کي. چويس ٿو اسان کي دارون پياريو. چئو جئي شري ڪرشن. هاڻي جنهن مهل پياريو هيون اوڏي مهل پاڻ به پيئي پيو انهن سان گڏ. ڇو ڪي اهي سڀ پيئندا آهن ته انهن جا گرو به پيئندا آهن. راکيس سڀ دارون پيئندا آهن ته راکيسن جو جيڪو گرو هوندو اهو به پيئندو ان سان گڏ. ۽ ديوتائون سڀ امرت پيا پيئن ته ديوتائن جو گرو ڪير آ؟ برهسپتي مهاراج به امرت پيئندو. جنهن کي جيڪا شيء ملي. راکيسن کي پهريون شراب جو وڏو ڪلش مليو، مٽڪو ڀريل. ته اهي خوش پيا ٿين. پاڻ ته پيئن پيا، سڏ ڪري ڪري سڀن کي ويهارين پيا. انهن کي پيئارين پيا. ڪنهن مهل توهان محفل ڏٺي هوندي اگر شادي وهانء ۾ جيڪا ٿيندي آ ته ڏاڍو آنند ايندو آ ڏسڻ ۾. جيڪي پيئڻ وارا هوندا آهن ان کي ايڏي اها نه هوندي آ، جيڪي پيئارڻ وارا هوندا آهن انهن کي خوشي ٿيندي آ ڏاڍي. اهي زوريء پيئاريندا آهن، نه نه ٿورو وٺ نه، ٿورو وٺ، اڃا وٺ ٿورو، اڃا وٺ. ڇو ڪي ان جي پيء جو ته وڃي ڪونه ٿو. ان کي ڇا آهي؟ ائين وري الٽو ديوتائن ۾ ٻيون دفعو جنهن مهل ڪڍيائون سمنڊ مان ته ڇا نڪتو؟ امرت نڪتو. ته امرت جي ته پاڻ هر ڪوئي قدر ڪندو آهي، ائين ٿوري ڪي نه نه زبردستي پي نه. اهي چپ چاپ ويٺا ۽ امرت پيئڻ لڳا. جيئن امرت پيئڻ لڳا لڪي ڪري، تيئن سٺي شيء جيڪا هوندي آهي اسان لڪائي رکندا آهيون، سون لڪائي رکندا آهيون، هيرا هجن ته اڃا سٺي جڳهه تي لڪائي رکنداسين، ته امرت ته انهن کان به قيمتي آهي. ديوتائون ويچارا چپ چاپ ويٺا ڀڳوان نارائڻ جي شرن ۾، هريء جي شرنن ۾ ۽ امرت پان ڪرڻ لڳا. دکائو نه، چپ چاپ پيئو، جلدي امرت پيئو، سڀئي پيئو، چپ چاپ. گوڙ نه ڪيو، چلايو نه، سڏ نه ڪيو ٻين کي، چپ چاپ. ايتري ۾ خبر پئجي وئي هڪ راکيس کي، ان جو نالو هيو راهو. ان کي خبر پئجي وئي ڪي اري هي اسان کي نشي ۾ ڌت ڪري پاڻ ته سچو امرت پي رهيا آهن. چئو جئي شري ڪرشن. ان در تي تنهن امرت پيو، تبهين سور سسني لک ليو. لڪي ڪري ديوتا جو روپ ڌاري ڪري، راڪشسن ۾ شڪتي هوندي آهي، اهي ڪنهن جو به روپ ڌاري سگهندا آهن. ديوتا جو روپ ڌاري ديوتائن جي پنگتيء ۾ اچي ويهي رهيا. راهو ۽ امرت پيئڻ لڳو. وجر لڳايو اندر تب، ڪروڌ اڌڪ اپجائي. سوريه ۽ چندرما ڏسي ورتو. انهن راجا اندر کي ٻڌايو. راجا اندر وجر هنيو راهوء کي. امرت پيئڻ جي ڪري وجر سان مريو نه. ها. بنا سيس ڌڙ تي ڀيو، سنهو جلنڌر راء. سر ڪٽجي ويس، پر سر به الڳ راڪشس بڻجي بيهي رهيو ۽ ڌڙ جيڪو اهو به الڳ راڪشس بڻجي بيهي رهيو ته گرو برهسپتي منع ڪيو ڀئي بس. نه ڪر ڪجهه نه ڪر. هن کي تون جيترا ٽڪڙا ڪندين اوترا الڳ الڳ راڪشس ٺهي بيهي رهندا. هي سئو ٽڪڙا ڪنديس ته سئو راڪشس ٿي ويندا. ان ڪري بس ڪر. رڪي پيو. انهي کان پوء هي امر ٿي ويو آهي. راهو ۽ ڪيتو اهي ٻئي ڪڏهن مري نه ٿا سگهن. سنت جلنڌر بات ڪروڌ اپجائيو. جلنڌر کي پنهنجي گروء جي ڳالهه ٻڌي ڪري ڏاڍو ڪروڌ پيدا ٿي ويو. رڪت نيتر ڪر ڀرڳ ڪون وچن سنائيو. اکين ۾ خون اچي ويس. ڀرڳوء کي وچن اچارن ڪيائين. ميري پت ڪون سرپت بهتا شرم ديو. منهنجي پتا کي ديوتائن ايڏي تڪليف ڏني آهي. منهنجو پتا سمدر، سمدر کي انهن ولوڙيو آهي. ايڏو ڪشٽ ڏنو اٿئون. اور بات سڀ ڇاڏ راء ايسي ڪيو. ٻيون سڀ ڳالهيون پوء. ٻيو سڀ اتسو پوء بيهو هاڻي انهي اتسو کي روڪائي. پنهنجي شاديء جو جلسو جيڪو هلي رهيو هو، زور سان راجائن جي اڳيان هڪ وڏو گهنٽي هوندي آهي، اها زور سان وڄايائين، سڀ شانت ٿي ويا، سڀ چپ ٿي ويا. منتري اڳيان اچي ويا، سيناپتي اڳيان اچي ويا، جي سائين، حڪم. ڀسماسر اڪ دئت سنڪٽ بلائيو. ڀسماسر سامهون بيٺو هو، پهلوان راڪشس ان کي سڏ ڪيائين. سڀ ور تنت جو تان ڪون ڪهه سمجهائيو. ان کي سمجهايائين. پون بيگ امراپور جاون ڪيجيئي. پون بيگ يعني هوائي جهاز وانگر تيز وڃ، سورڳ ۾ وڃ. جاء اندر ڪون يهي سنديسا ديجيئي. اتان جو جيڪو راجا آهي سورڳ جو اندر راجا، ان کي منهنجو سنديش پهچاء. همري پت ڪون دک ديو، يا ٻل ڪس تي پائي. تون منهنجي پتا کي دک ڏنو آهي ايڏو، اهو توکي ٻل ڪاٿون مليو؟ رتن چار دس ڀيٽ سنگ، ديوهون بيگ پٺائي. هري ڪرشن راڌي ڪرشن جئي شري ڪرشن. پهريون ته 14 رتن ترنت واپس موڪل، جيڪي اسان جي پتا وٽان تو پاتا آهن، سمدر راجا مان تو ڪڍيا آهن، اهي 14 رتن ترنت هن مهل ئي ڀسماسر کي چئي، چئجانس هن مهل ئي واپس ڪر، دير نه ڪر. اور وير مين پاڇي ليوون، سڀ سر سنگ تم ڪون دک ديوون. ٻيا حساب جيڪي بچندا اهي اسان پوء ڪنداسين. پهريون 14 رتن جيڪي مول ڪڍيا اٿئي اهي ته جلدي ڏي. ٻيو جيڪو به توڏي حساب باقي هوندو اهو مان پاڻ پوء توکان اچي ڪري سامهون وٺندم. چئو جئي شري ڪرشن. اٺيو دوت امراوت آيو، جاء اندر ڪون شبد سنايو. ڀسماسر راڪشس ته هيو پر انهن ۾ هن مهل شڪتي هئي. راجا جلنڌر جي به ڇوٽ ۽ نياپو به ائين ڏنو هئائين، هو هڪدم سورڳ ۾ اچي ويو. سورڳ ۾ اچي ڪري پهتو ۽ راجا اندر کي اهو نياپو ڏنائين. سنيئي سرپت بات هماري، ڪهي جلنڌر سنيئي ساري. هي راجا اندر! مان را پنهنجي راجا جلنڌر جو سنديش کڻي آيو آهيان، اهو توهان ٻڌو. ساگر ڪا وه پوتر ڪهاوي، سڀ اسرن مئن سوڀيا پاوي. ڪير جلنڌر؟ ڪهڙو جلنڌر؟ چيس توهان کي خبر ناهي؟ توهان سورڳ ۾ مٿي رهو ٿا، توهان کي ته ٽنهي لوڪن جي خبر هجڻ کپي. توهان کي ڪوئي سماچار نه مليو آ ڪي اهو ساگر جو پتر آ، اهو سڀني راڪشسن جو راجا آهي، اهو هن وقت توهان کي سنديش ڏئي رهيو آ. بهتي نگر جيت تنهن ليني، سرو دئت اپني وس ڪيني. سڄي ڌرتي ته ان جي وش ۾ آ، سڀ راڪشس به انهي جي آگيا ۾ هلي رهيا آهن. تنهن سمان يوڌا نهن ڪوئي، دئتن ڪا راجا اب سوئي. راڪشسن جو راجا آهي ۽ ان جي سمان ڌرتيء تي هن مهل ٻيو ڪوئي پهلوان ڪونهي، شور وير ڪونهي، طاقت وارو ڪونهي. جالنڌر تم ڪئون ڪيو، مٿيو دڌ ڪنهن ڪاج. جلنڌر توهان کي سنديش ڏنو آ ڪي توهان سمدر کي ڇو ولوڙيو، ڇو منٿن ڪيو ۽ ڇو انهي مون 14 رتن ڪڍيو ۽ جيڪي 14 رتن ڪڍيا اٿو ته انهي تي پورو پورو منهنجو اڌيڪار آ، ڇوڪي مان سمدر جو پتر آهيان ۽ منهنجي پتا جي سمپتيء تي، منهنجي پتا جي ڌن تي، منهنجي پتا جي سڄي جائداد تي منهنجو اڌيڪار آ، انهي ڪري اهي 14 ئي رتن مون کي واپس ملن. دروڻاچل پروت سهت، ديهه رتن منهن آج. هن مهل اڄ، اڄ چئيس ٿو، اڄ ئي انهي دروڻاچل پروت سميت 14 رتن مون کي ملن. دوت وچن سن اندر رسايو، ڪروپ ڪين پن شبد سنايو. انهيء دوت جا وچن ٻڌي ديوتائن جي راجا اندر کي به ڪروڌ اچي ويو ڪي اڄ تائين اسان سان ڪنهن ائين ڳالهايو ناهي، ديوتائن سان هن کي ايڏي طاقت ڪاڏئون اچي وئي ۽ هي ته بنا سپاهي آ، سپاهي ائين ٿو ڳالهائي، جنهن جو سپاهي ائين ٿو ڳالهائي. راجا اندر کي ڪروڌ اچي ويو، ڪروڌ ۾ چوڻ لڳو. دوت وچن همرا سن ليجي، جاء جلندر ڪون ڪهه ديجي. هي سپاهي، هي دوت، مانجا وچن ٻڌ ۽ وڃي ڪري پنهنجي راجا کي ٻڌاء. دڌني ڪين اوگيا ڀاري، ڪهه ڪي تمهه سناوئون ساري. هڪ بار سمدر ڏاڍي اوگيا ڪئي. سمدر ماڻهن کي ڏاڍو پريشان ڪيو. سمدر به ڪڏهن ڪڏهن پريشان ڪندا آهن. ڪڏهن ڏسندا آهيو لهر اچي ويندي آهي ڪائي خطرناڪ. جيئن توهان ٻڌو هوندو ٿورا ڏينهن پهريون سونامي، Tsunami، لهر اچي وئي. يا جاپان ۾ جيڪو سمدر جي ڪري تهس نهس ٿي ويو جاپان ديش. ائين سمدر هڪ بار ڏاڍي ڀاري اوگيا ڪئي. پنکن سهت اٺي گر ڀاري، سر اور اسر سڀ ڪيئي دکاري. پنکن سهت انهي مون اندرون سمدر مون اهڙا پهاڙ پيا نڪرن ننڍا ننڍا جيڪي ماڻهن کي ۽ ديوتائن کي ماري پيا ڇڏين دکي پيا ڪن. مين تب اٺيو وجر ڪر ڌري، وهو تب جاء ادڌ مهن دري. مان جڏهن وجر سان انهن کي ناس ڪيو، تڏهن اهي سمدر ۾ وڃي سمائجي ويا. مل سر اسرن ڪي نه پڪارا، تب پرڀ ڪورم ڪو بپ ڌارا. جڏهن ديوتائن ۽ دئيتن ملي ڪري پڪار ڪئي، تڏهن ڀڳوان ڪڇ اوتار ڌارن ڪيو. ديو دئت مل ادم ڪينو، هر ڪي آگيا دڌ مٿ لينو. ڀڳوان آگيا ڪئي ڪي سمدر ۾ انهي ڪري اهي لهريون ٿيون اچن، انهي ڪري پريشانيون ٿيون اچن ڪي انهي ۾ اندر سمدر ۾ خزانو ڀريل آ. اهو توهان کي اشارو ٿو ڪري ڪي منهنجي اندر ڪيئي خزانا آهن، اهي ڪڍو. تڏهن ڀڳوان جي آگيا سان، ڀڳوان جي پريرڻا سان ديوتائن به ۽ راڪشسن به ملي ڪري سمدر جو منٿن ڪيو. هاڻي جڏهن ملي ڪري ڀڳوان جي آگيا سان ڪيو ته ان ۾ ديوتائن جو ڪهڙو دوش آ؟ ۽ سمدر مان جيڪي به وستو نڪتيون سڀ ديوتائن نه کنيون، هڪ راڪشسن کنئي، هڪ ديوتائن کنئي، هڪ راڪشسن کنئي، هڪ ديوتائن کنئي. اها ڳالهه وڃي ڪري راجا جلنڌر کي تون ٻڌاء. رتن ڪاڍ پرڀ ني ونڍ ديني، وجر ڌار مين گر هت ڪيني. هري ڪرشن. ۽ جيڪا سري نارائڻ ڀڳوان پاڻ شيون ورهائي ڏنيون، اهي جنهن کي ورهائي ڏنئي ان کي مليون. امرت مڌ هر بانٽيو، ديوهون دئتهون ماهين. ڀڳوان پنهنجي هٿن سان راڪشسن کي هڪ شيء ڏين پيا، هڪ شيء ديوتائن کي پيا ڏين. راڪشسن جي حصي ۾ اوڏي مهل شراب آئي ته خوش ٿي ڪري اهي پيئن پيا. ديوتائن جي حصي ۾ امرت آيو، ديوتائن امرت سويڪار ڪيو. زهر نڪتو. شراب نڪتو ته ٺيڪ آ، امرت نڪتو ته ٺيڪ آ، زهر نڪتو ته هاڻي ڪير کڻندو؟ دئي ته چون پيا اسان نه کڻنداسين. اري بابا ديوتائون توهان کڻو، امرت پيتو اٿو، هاڻي ٿورو ٿورو زهر به پيئو، مرندؤ ته نه. امرت پيتو اٿو، امر هوندؤ، ٿورو ٿورو زهر به سويڪار ڪيو، نڪتو آ ته سويڪار ڪيو نه. نه نه زهر اسان نه پيئنداسين بابا. راڪشس به چون نه بابا اسان نه پيئنداسين. اري توهان ايڏا شڪتيشالي آهيو، ٿورو سو زهر توهان کي ڇا اثر ڪندو؟ نه نه هي ته زهر خطرناڪ آ، نه پيئنداسين. هڪ ٻه بوند ڇلڪي پئي هيٺ ڌرتيء تي ته انهي مان لکين ڪروڙين جيو پيدا ٿي ويا، نانگ، وڇون. جيڪو سڄو زهر نانگن ۾ ڀريل آ، اهو انهي زهر جي هڪ ٻه بوند اهي. هاڻي هي ڪير پيئندو، هي ڪير پيئندو؟ جيڪو ڪم ڪوئي نه ڪري سگهندو آ، پوء ڀڳوان پنهنجي ڀڳتن کان اهو ڪم ڪرائيندا آهن. نارائڻ ڀڳوان سوچيو ڪي جيڪا شيء راڪشس به نٿا کڻن، ديوتائون به نٿا کڻن ته منش جي ڪهڙي اوقات، منش ويچارو ڇا کڻندو؟ شو شنڪر ڀولي ناٿ کي سڏ ڪيائون، حاضر ٿيو ڀولي ناٿ. ڀولي ناٿ ڪيئن حاضر ٿيو؟ بيل تي چڙهي، ڪپڙا به پاتل نه، بس مرگ ڇالا ويڙهيل، ڊمرو وڄائيندو ڊم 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 ڊم. ڀڳوان ڀولي ناٿ ڊمرو وڄائيندا آهن. نارائڻ ڀڳوان چيو ڪي ڏاڍي پريشاني ٿي پئي آ ڀولي ناٿ، نه ديوتائون ٿا حل ڪن نه راڪشس ٿا، پرڀو حڪم ڪيو هي زهر آ پيئو، وتئون هڪدم زهر پي ڇڏيو. زهر پي ڪري جنهن مهل گلي تائين پهتو ته انهن کي خيال آيو ڀولي ناٿ کي ڪي اري اندر ته منهنجي سيتا رام جو نواس آ. ڇو ڪي ڀڳوان شو سيتا رام جي ڀڳتي ڪندا آهن. سيتا رام کي هردي ۾ وسائي رکيو آ ته اهو زهر اتان اگر هيٺ لٿو ته منهنجي پرڀوء کي ڪشٽ نه پهچي، منهنجي ڀڳوان کي ڪشٽ نه پهچي. چئو جئي شري ڪرشن. جئي شري ڪرشن. هتي ڪير وسي رهيو آ؟ ڀڳوان وسي رهيو آ. ۽ اگر اسان ڪائي غلط شيء کائون ٿا، پيئون ٿا ته اها ڪنهن کي برو لڳندو اندر جيڪو ويٺو آ ته هي زهر جيڪو به اسان سنسار جون گنديون شيون، شراب، گٽڪا، ٻيون خراب شيون جيڪي به پريوگ ڪيون ٿا اگر ته اهو اندر ته پرماتما ويٺو آ، پرڀو ويٺو آ. تڪليف ته ان کي ٿيندي. ڀڳوان ڀوليناٿ اتي گلي ۾ ئي سڄو زهر روڪي ڇڏيو. روڪڻ جي ڪري انهن جو گلو پورو نيل ٿي ويو، نيرو. تڏهن کان شو شنڪر کي نيل ڪنٺ چوندا آهن. زهر پي ڪري سنسار جي رڪشا ڪري ورتي. چئو جئي شري ڪرشن. اهڙا ڀڳوان شو شنڪر. ها. راهه دئت تنهن شپ پيو، پرڀ ڪاٽيو سر تانهين. راهوء به امرت پيتو، لڪي ڪري انهي جو سر ڪٽيو ويو. جاء جلنڌر ڪئون ڪهو، سنهو دوت منهن ميت. هي دوت، تون نياپو ڏنو آ، تون متر آن اسان جو، جيڪا توکي ڳالهه چئي سي، اها پنهنجي راجا کي ٺيڪ سان سمجهاء. ايتا گرب نه ڪيجيئي، ڪيا بسيو تم چيت. ايترو اهنڪار نه ڪر، راجا جلندر کي چئجانء ڪي راجا اندر سورڳ جي راجا چيو اٿئي ڪي ايترو اهنڪار نه ڪر، ايڏو اهنڪار ڪرڻ سٺو ناهي. جاء نرپت ڪئون ڪهو تم، اندر ڪهي يه بات. راجا اندر اها ڳالهه چئي اٿئي. رتن ليئي ديوئون نهين، ڪر جو تجهي سهات. انهيء کان پوء به تون مرضيء جو مالڪ آن، توکي جيڪو ڪرڻو هجي، اهو ڀلي ڪر. چونڪ اٺيو وهه دوت تب، سني بات چت لاء. اهو دوت به چونڪجي ويو، حيران ٿي ويو. هن کي ڇا لڳو ڪي مان کي راجا جلندر نياپو ڏنو آ، راجا اندر کي نياپو ڏيندم ته هو هڪدم 14 رتن ڪڍي ڏيندو، کڻائي هلندم ٺيلها ٽيمپو ۾ ڀرائي. واپس اسٽارٽ ڪيائين گاڏي، پهتو. چئو جئي شري ڪرشن. ها. چليو موڙهه مت سرڳ تي، آيو نرپ پهه ڌائي. موڙهه متي، مورک، ڀسماسر، راجا جلندر وٽ پهتو، ڪم نه ٿيس، صاف جواب مليس پر عزت سان، مان سان، سٺي طريقي سان هٿ جوڙي ڪري جواب مليس، پرنتو هن کي ناراضگي لڳي ڪي مان آيم ۽ مون کي جواب مليو، هاڻي ڏسو اهو نياپو ڏيڻ وارو ڪيئن ٿو نياپو ڏي. اتي راجا اندر هٿ جوڙي نمرتا سان، پيار سان چيس ڪي اهو سڀ ڀڳوان ڪيو آ، ڀڳوان ئي بانٽي ڏنا. هاڻي هتي اچي ڪري اهو نياپو ڏيڻ وارو ڪيئن نياپو ٿو ڏي؟ ڌيان سان چئو جئي شري ڪرشن. مهاراج ايون اندر بکاني، تمهري بات ايڪ نهين ماني. راجا جلندر پڇيس ٿو ڀسماسر اچي وئين؟ ها، ڪم ٿيو؟ ڪم ڪاڏانهن ٿيندو سائين، توهان کي اتي سڃاڻن ئي ڪونه ٿا. مان چيو مان ته چيو ڪهڙو راجا جلندر، توهان کي ڪوئي سڃاڻي ئي ڪونه اتي. هن کي باهه پنهنجي هئي، پرنتو هاڻي پنهنجي راجا کي گهٽ وڌ ٿو ڪري، هيٺ ٿو ڪري ڪي هن کي ڪيئن به ڪري غصو اچڻ کپي. ڪم نه ٿيو آ، اهو غصو، اها غلطي ان مون نڪري، راجا مون هاڻي نڪري. سائين توهان کي ته ڪوئي سڃاڻي ئي ڪونه اتي. راجا اندر کي پنهنجو نام نياپو ڏنم ته چيائين هل هتون ڀڄ ڦٽ. هڪ ڳالهه نه مڃيئي تان جي، هڪ به ڳالهه ٻڌي ئي نه پيو ڌيان سان. ها. اندر وچن جب نرپ سني، ڪروڌ اڌر ڦرڪائي. سڄي ڳالهه ڪري جيڪا آخريء ۾ ويچاري راجا اندر چيائينس اها چوڻ لڳو. آخريء ۾ راجا اندر به هڪ ڳالهه ٽيڙي چئي ڇڏي. ڪي تون جيڪو وڻئي اهو ڪجانء. اهو چوڻ ته هڪ آگ ۾ گيهه وجهڻ آ. توکي جيڪو وڻي ڪجانء، ڏسنداسين اسان. چيائين، سائين اهو ته چئي پيو تنهنجي جيئن تنهنجي مرضي تيئن ڪجانء، اسان توسان نپٽي وٺنداسين، ڏسي وٺنداسين، توکي ڇا ڪرڻو آ، ڇا ڪري سگهندين تون ڪجانء، ڏسنداسين. ائين نياپو ڏيڻ واري نياپو ڏنو. چئو جئي شري ڪرشن. ڪرون يڌ اب اندر سيون، دينو شبد سنائي. راجا جلندر به ته هڪ ته شڪتي به هئي. شڪتيء کي اهنڪار هوندو ئي آهي، جنهن کي طاقت اچي ويندي آهي ڪائي به، هڪ ٻل جي طاقت هوندي آهي، ٻيو ٻڌيء جي طاقت هوندي آهي، ٽيون وديا جي طاقت هوندي آهي. انهن ٽنهي طاقتن ۾ ۽ چوٿون ڌن جي طاقت هوندي آهي. چوٿون ڌن جي ته وڏي ۾ وڏي طاقت آهي دنيا ۾. انهن کي اهنڪار ايندو ئي سڀاويڪ آهي. ڪوئي ڌنوان بنا اهنڪار جي نٿو ٿي سگهي ۽ ڪوئي ودوان گڻوان ان کي به اهنڪار نه اچي مشڪل آهي. ۽ ڪوئي ٻلوان طاقت وارو انسان ان کي اهنڪار نه اچي مشڪل آهي. انهن تي اگر ستگرو جي ڪرپا ٿئي ته پوء نه اچي اهنڪار ته ٻي ڳالهه آ، نه ته باقي اهي چار شيون جنهن ۾ آهن، ٻل، ٻڌي، وديا ۽ ڌن، دولت، ان کي نشچي ئي اهنڪار روپي نشو چڙهي ويندو آ. اسان جا بابا آنند رام جن ٻڌائيندا هيا ڪي شراب پيئڻ سان نشو ٿيندو آ. شراب جڏهن بوتل جو ڍڪڻ کلي اها گلاس ۾ وجهي پيئي تڏهن نشو ٿيندو. ڀنگ جڏهن گهوٽي ڇاڻي پيئي تڏهن نشو ٿيندو. پرنتو ڌن ته اهڙي شيء آ، ڌن جي بس خالي خبر پئجي وڃي ڪي مون کي ايترو ڌن فائدو ٿيو آ، ايترو مون کي هن سال فائدو ٿيو، هيترو منهنجو بئنڪ بئلنس وڌي ويو، بس ان کي نشو چڙهي ويو. जय श्री कृष्ण। ऐसे और भजन एवं गुरबाणी को श्रवण करने के लिए हमारे YouTube channel बाबा भगत राम चकरभाटा को सब्सक्राइब, लाइक एवं शेयर करें।